Bonjour tout le monde, salam alaikum. Je suis très content de vous recevoir sur Apprendre facilement le français. Le cours d'aujourd'hui, c'est sur les articles. Les articles. D'abord, la question qui se pose, c'est quoi un article? Moi, je ne vois l'article. Alors en français, l'article est un mot qui précède un nom, c'est-à-dire qui vient avant, qui précède un nom pour préciser son genre et son nombre. وواحد الكلمة كتجينا قبل الاسم باش كتبين لنا النوع ديالو والعدد ديالو. طبعا لو جونغ اي لو نومبر في الفرنسية لو جونغ كنقصدو به واش اسكو لو نون اي فيمينان ou bien c'est masculin. Ou le nombre كنقصدو به اسكو لو نون اي pluriel ou elle est singulier. في العربية واش مفرد او لا جمع هو العدد، وبالنسبه للنوع واش مؤنث ولا مذكر هذا الاسم اللي نهضروا عليه. نبداو بلي زارتيكل ديفيني. في الفرنسيه كاين واحد الحاجه سميتها لي زارتيكل ديفيني. هاد لي زارتيكل ديفيني هما ادوات التعريف نتاع الاسم، كيعرفوا لنا الاسم بحال الا كنقولوا في اللغه العربيه بنت البنت، داكور، ولد الولد. هذا التعريف. الفرنسية لي زارتيكل ديفيني اللي هما لو لا ال apostrophe et puis les. ملي كنستعمل مثلا لو كنستعملها مع لو ماسكولين سينغولير المذكر المفرد، بحال مثلا كون جو دي لو غارسون. وكاينه كذلك لا. هاد لا كنستعملها مع لو فيمينان سينغولير، بحال ملي كنقول مثلا لا في لا فام. وكاينه ال ابوستروف. هاد ال ابوستروف كنستعملها ملي لو نون اللي غادي يجي وراها il commence par une voyelle. لي voyelles ديما كنعاودهم في الكور هما ا او يو اي او y. وكنزيدو عليهم حتى واحد لا كونسون اللي كتخدم لنا كونسون و ميم طون كتخدم لنا فويل اللي هي اش. ملي كنلقى وحده من هادو في البدايه نتاع لو نون اللي باغي نعرفو، فهنا خاصني ندير ال ابوستروف. نعطيكم اكزومبل بحال مثلا الجبر كتبدا لنا ب ا، ولهذا il faut mettre ال apostrophe et ça va devenir l'algèbre. Aussi pour par exemple l'Algérie. L'Algérie, ça commence par A. Donc là, je dois mettre un L apostrophe. L'Algérie. J'ajoute aussi habitation. Habitation, ça commence par H. Et ce H-là, il joue le rôle d'une voyelle. Alors je dois mettre un L apostrophe devant habitation et ça va devenir l'habitation. Je vais d'abord les L-E-S. On l'utilise quand le nom est au pluriel. ملي كيكون الاسم اللي باغيين نعرفوه في الجمع، soit pour le féminin soit pour le masculin. soit يكون مؤنث soit مذكر، c'est la même chose. Donc j'utilise les. نعطيكم un exemple: les cahiers, les garçons, les chats, les femmes. Je n'utilise pas les articles devant les noms propres. يعني ما نقدرش نستعمل الادوات التعريف اللي قلناهم دابا واللي غادي نقولوهم قبل النون بروبر، يعني اسم علم، اسم شخص، بحال مثلا احمد، فاطمه، جاك، بيير، etc. Donc je peux pas utiliser par exemple le Ahmed, la Fatima مثلا. لا، ça va pas marcher. Donc ولكن كنقدر نستعمل les articles devant les noms des continents، بحال الاسماء نتاع القارات نقدر نستعمل قبلهم des articles ملي كنقول مثلا لافريك القاره الافريقيه او بيان لوروب القاره الاوروبيه. نقدر نستعمل كذلك les articles pour parler des noms des pays ملي كنهضر على اسماء الدول، بحال مثلا المغرب le Maroc، تونس la Tunisie. ولكن je peux utiliser un article devant un nom qui est unique dans son genre.
بالعربيه كنقدر نستعمل ان ارتيكل دوفون واحد الاسم اللي يعني قبل واحد الاسم اللي وحيد في المجموعه نتاعو اولا في النوع نتاعو، ما كاينش منه جوج مثلا كيف ما كنقولوا بالعربيه. مثلا ملي كنهضر على الارض كوكب الارض، اولا كنهضر على الشمس، اولا كنهضر على القمر، دونك هو وحيد في المجموعه نتاعو. دونك باش نديرو التعريف جو بو ماتر دونك ان ارتيكل ديفيني مثلا ملي كنقول لا تيغ، اولا ملي كنقول مثلا لو سوليي، ولا حتى ملي كنقول لا لون. الا كانوا لي زارتيكل ديفيني كيعرفوا لي الاسم اولا لو نون اللي كيجي من بعدهم. فكاين النوع الثاني اللي هو لي زارتيكل انديفيني اللي كنقولوا مثلا بحال اللي كنقولوا بالعربيه المعرفه والنكره. دونك هنايا كينكروا لي الاسم اللي كيجي من بعدهم. ما كنقولوش كينكروه باللغه الفرنسيه، ولكن كنقولوا il donne le nom il introduit un nom commun dans un ensemble، يعني في هذاك لو سونس نتاع الجينيراليتي، التعميم عامه، ما كاينش تحديد، ما كاينش التعريف. بالنسبه لي زارتيكل انديفيني حتى هما فيهم الانواع نتاعهم. مثلا ملي كنهضر على المؤنث المفرد لو فيمينين سينغولير جوتيليز اون، بحال مثلا ملي كنقول اون فille. Pour le singulier du masculin ou bien le masculin singulier, j'utilise un, comme par exemple un homme, un garçon. Mais qui s'appelle l'amr le pluriel, soit pour le féminin, soit pour le singulier, j'utilise des. Alors des, comme par exemple, comme des filles, des garçons. D'abord, on a les articles définis, contractés. وهذا كنا déjà شفنا في le cours 13 نتاع l'utilisation de de et du dans la langue française. هضرنا على لي زارتيكل ديفيني كونتراكتي، وقلنا بان لارتيكل ديفيني كونتراكتي هو واحد لارتيكل كنجمعوا فيه بين واحد لا بريبوزيسيون بلس واحد لارتيكل ديفيني. بحال مثلا ملي كنهضروا على لارتيكل، ملي كنقول مثلا دو بلس لو، préposition de plus l'article défini le كتعطيني du. مثلا ملي كنقول مثلا les stylos du garçon، اولا مثلا ملي كنهضر على الجمع وكنستعمل la préposition de plus l'article défini du pluriel les، de plus les. Ça va nous donner des. Je donne un exemple. Les notes des élèves. Les notes des élèves. نقاط التلاميذ. وكاين الحالة الثالثة اللي كيكون فيها A, préposition A avec un accent, préposition A plus le. بحال مثلا ملي كنهضر نبغي نقول مثلا je vais à le marché. Non, c'est pas correct. Je dois dire je vais au marché. وهنا لا غير كتقول لي بأنه préposition A plus article défini le ça donne O, A-U. حيت كاين واحد لو مارشي واحد. ملي كيكون داك الاسم داك لو نون او بلوريال نستعملو A plus, c'est-à-dire la préposition A plus l'article défini les et ça nous donne O, A-U-X. بحال مثلا ملي كنقول je donne les cadeaux aux garçons. عندي مجموعة تاع لي garçons كنعطيهم دي كادو. Donc je donne les cadeaux aux garçons. A-U-X. وقبل ما نساليو خاصنا ما ننساوش واحد القضية في لي زارتيكل ديفيني. Donc je peux utiliser un article défini devant le nom de famille. حتى قبل اسم عائلي تاع شي عائلة، اسم عائلي je peux utiliser un article défini. Par exemple, quand je dis مثلا واحد la famille qui s'appelle عزيزي، عندهم le nom de famille، اسم العائلي تاعهم سي عزيزي. Alors dans ce cas-là, je peux utiliser، إلا بغيت نهضر عليهم بصفة عامة، بغيت نعطي عليهم واحد l'information بصفة عامة، je peux utiliser les عزيزي. ولكن ما خاصنيش، je ne dois pas ajouter la marque du pluriel. Parce que هنا خاص le nom de famille يبقى invariable. واخا درت un article défini du pluriel, le nom reste invariable. Les عزيزي par exemple, les عزيزي quittent le
quartier. Voilà, c'est la fin de ce cours d'aujourd'hui. J'espère avoir été clair en présentant ce cours. Et bien sûr, comme d'habitude, je vous aime tous et je vous souhaite une excellente fin de journée. Et à la prochaine vidéo. Merci et au revoir.